بلاب سنا دا بھائی اتو لڑ گئے کئی وپاری کئی اپنی آپ بچا کر گئے کئی کھیپ لٹا گئے سارے اگو سودا دست بدستی دا نہیں ملی رقم ادھاری ہے یہ گال فقیر دی یاد رکھے مت ونجو یار وساری پرو چلا لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ سارے پڑھو چھوٹے بھی پڑھو بڑے بھی پڑھو مرد بھی پڑھو عورتوں بھی پڑھو صحیح کو سہرا پیش چا کرو ہی نور کن مراد نور نبوت طریقہ کار رسول اللہ اللہ خیال کرے نور شریعت پچھلے جملے سن لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ وسلم دونوں جہاں میں ہے اللہ جسم میں جانے ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دنیا دے سرداروں اللہ کریم نے ایویں نہیں فرمایا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون روٹی نہ کھاون دادا دنا دے فاقے پیر تے بدر پتھر بدی کھڑن مگر جڑے خدا دی دربار وچ کھڑدے ہیں اللہ دی قسم کر کے دو دنیا و مافیا دا پتہ بھی نہ ہوندا ویتے کو رج کے نماز سجدہ نصیب نہیں او بھکھی حالت وچ خدا دی دربار وچ ساری رات قیام وچ گزار دے سبحان اللہ اور پھر دیکھو تے سا کو تے گھر جا دکان جا کھیتی جا پھل ہویا باتی یاد آنے کئی خیالات ہونے ودا پوچھ دے پیرا کل کوئی دعا کرو کوئی وظیفہ دسو صحیح نماز اس خیال آنے وے او عاشق رسول اللہ دے نبی دے تربیت یافتہ شاگرد تے غلام جنہاں دے حق اللہ فرمائی بیتے الذین ہم فی صلاتہم خاشعون او دو کون ہیں جنہے نماز دی حالت دے میں کن اتنا درد ہم اتنا درد ہیں انہاں دی آنکھیں میں برست جیوے موسلدھار بارش پت حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کو جس وقت لگ گئے اتھائی تیر آپ دا تیر نہ نکلے آپ نے فرمایا نہ نکل سی تو سہن نہ نکالو جس وقت میں نماز دی حالت اچ کھڑا ہوا پیچھے خدا کرے میرے وجود کو چیر کے کٹ گنو بس پھر تسا کامیاب ہو معلوم تھی نے کہ خدا دی دربار اچ مومن کردا فنا پھر نہ دا مقام حاصل تھی اللہ کرے فرمایا تائبون العابدون الحامدون السائحون الراكعون اللہ دی قسم کر کے بیٹھا دا سنا نبی دے دو غلام ایک مہاجر ایک انصار دونوں سیدی غلامی وچ کھڑن دشمن دا خطرہ ہے صحیح ستے پی انہاں دعا صلاح کیتی ہے کہ تساں بھی آرام کر گنو میں جاگدا تلوار چا کے ہپ پاس وچ رکھے تے نفلی وچ نیت کے قرآن شروع کیتے سبحان اللہ اللہ سبحان اللہ پردا کرے تمام اکلدی بیدہ الملک وہو علا کل
شيء قدير سبحان الله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى بالفطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير سبحان الله سبحان الله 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 تیر لگن شروع تھی گئے دشمن دے تیر ایک تیر لگے دوسرا تیر لگے صحابی کھڑے ولقد زین السماء الدنيا بمصابيح وجعلنا نجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بنا قد جاءنا نذير فكلمنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في زلال كبير فقالوا لو كنا نسمع أو ناقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير إلا الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أم اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف خبیر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ 32 تیر لگ دین خون دا ندیاں بہ جا پین مگر صحابی شاگرد غلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل نہیں چاہدا کہ قرآن کو بند کرو سبحان اللہ لگ دے پین تیر تیر دی پرواہ نہیں لالا فَذَٰلِكَ هُوَ الَّذِي جَعَلَ لَكُمُ الْأَرْضَ ذَلُولًا فَامْشُوا فِي مَنَاكِبِهَا وَكُلُوا مِن رِّزْقِهِ وَإِلَيْهِ النُّشُورُ سبحان الله سبحان الله یہ مومن تیر لگ دے پین اکو قرآن بند نہیں کرے گا خدا دے گھر وچ کھڑے قیام وچ کھڑے نہ قیام کو چھڑے دے نہ قرآن کو چھڑے دے تیر کھاندا کھڑے کو قرآن نال اتنی دل لگی ہوئی ہے او سنیا او لوگ جب قرآن پڑھے نا تو قرآن وچ فنا تھی وین جب خدا دے دروازے تے کھڑے نا تو خدا دی محبت وچ فنا تھی وین جب محمد رسول اللہ دی صحبت وچ باوینا تے محمد رسول اللہ دے عاشق نبی دی محبت وچ فنا تھی وین سبحان اللہ اللہ میں تو چوکی دار محمد دعوت در در دینا ہو کا سن سن کے مددگار میری من چا غافر لوکا جہاد محمدی تیار کھڑا اتے مارے سد مہانا پڑھ لے کلمہ ہو جا مومن جینے جنت جانا اکل مدانو نکتا کافی لوڑ نہیں دفتر دی دے اقلانو اثر نہ کر دی پندھ نبی سرور پڑھو چلا لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ الہ الا اللہ لا الہ الا اللہ دیکھا اس کو جہاں دیکھا ظاہر اور پنہاں دیکھا دیکھا اینو آیاں دیکھا لا الہ الا اللہ لا الہ الا اللہ سچے عقیدہ ہے یا نا سچ مچھلی دے پیٹ دی نیچے سے خوہ دی تہ وچ وی نیچے سے چھری دے تلے وی نیچے سے آکھو چا سچ سارے میدان کربلا دے وچ وی نیچے سے مچھلی دے پیٹ دی ہوا
اکو کنویں وچ یوسف دے کول بھی ہو اکو ابراہیم دی چھری دے کول تے اسماعیل دے کول بھی ہو سچے کو نہ بولو صاحب دی وادی وچ محمد رسول اللہ دے کول بھی ہو آ دنیا دے سردارو اللہ دا شکریہ ادا کرو ساری زندگی ہک ٹنگ تے کھڑ کے نیوے کر سکو ہوں بہت بڑا عظیم احسان ہے ہوں جہاں نعمت ہوں دے احسان شمار کرو نیوے شمار کر سکتے اے بڑا عظیم احسان فرمائش ایسا نبی عطا فرمائش جس نبی دے صدقے آج سادے اتنے بڑے گناہ چھپے پین نہ باندر بندے ہیں نہ رچ بندے ہیں نہ سور بندے ہیں قانون ہون دے باوجود فلما عتوا عما نهوا عن قلنا لهم كونوا قردة خاسئين سابقہ انبیاء دے امتیاں کنو چھوٹی رات کو غلطی تے گناہ تھے جب فجر کو گھرا وچوں نکھتن باندر ہم کئی رچھن کئی سور ہم او وی نبی دی امتی تسا بھی نبی دی امتی او چھوٹی غلطی تے گرفت ہے باندر تے سور بنائے تسا اتنی غلطیاں وڈیاں کرو کہ آ پاکستانی آو کچھ حیا کرو اتنے فیل کرن دے باوجود پھر بھی تو صبح کو اٹھے انسانی شکل وچ ہوں رب دا دعوی تبارک الذی بیدہ الملک وہو علا کل شیء قدیر یہ میرا دعویٰ ہے کہ پوری روئے زمین جا سلطنت میں خدا دے قبض قدرتی یہ میرا عہدہ ہے کہ وہو علا کل شیء قدیر میں خدا ہر شے تے قادر ہاں ہائے قادر کے کونا خدا دعویٰ ہے وربک یخلق ما یشاء ویختار ما کان لہم الخیار سبحان اللہ وتعالی عما یشرکون خدا میں سچا خدا ہے یا کونا تو خدا دا دعوی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم میری طاقت کمی کون ہی میں زندہ خدا اور میں کو اونگ نہیں پکڑے دی نہ میں کو نیندرا دیوے لا تدرک الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر میں تو کو اٹھا دیتا جتا کوئی نہیں دیکھ سکتا دیواراں دے اولے تے گناہ کرو او زمین وچ وڑ کے تسا ہیڑ تہ وچ بہ کے گناہ کرو او تسا لوہے دی کوٹا وچ بہ کے گناہ کرو آسماناں تے چڑھ کے گناہ کرو دریاواں دی تہ وچ گناہ کرو جتھا بھی باسو لا تدرک الابصار وہو یدرک الابصار اتھا فرشتہ نہیں دیکھ سکتا جن بھی نہیں دیکھ سکتا سارے دنیا دے آلے بھی اتھا نہیں پہنچ سکتے نبی دی ولی دی نگاہ بھی نہیں پہنچ سکتی جتا میں تو کو دہدا بیٹھا جتا دہدا بیٹھا اتھا ہی تری سنتا بھی ہاں جتا دہدا تو کو انی فعلی قریب اتھا ہی تو میں نیڑے بھی ہاں قریب بھی ہاں کتنا قریب ہے رب اللہ فرمائے اپنو اقرب الیہ من حبل الورید بولو سچے یا جھوٹے بولو سچے دے باوجود بھی ہندے باوجود بھی قوت بھی ہے اکو لہدا بھی بیٹھے سندا بھی ہے گرفت کرن دی طاقت بھی بولو زمین بھی ہوں دی آسمان بھی ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستة ایام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمري ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين بولو سچے بولو زمین ہوں دی جانا بولو قارون موسیٰ علیہ السلام و تسلیم دے سامنے کھڑے سکات دے حکم
آدھی ادھ. یہ ہے نا زکات کا حکم آپ آدھے مال تو آدھے دیتا نبی کے سد کے اللہ احسان کے تھے کوئی چالیسواں حصہ تے وفا ہو ذرا اپنے نبی دی محبت کا ملاحظہ رکھو تے خدا دی نگاہ قدرت سید الکونین دے فرمان تے پھوے سی من ترک سنتی فلیس منی من تشبہ بقوم فہو منہم. سید الکونین رحمت دو عالم حسنین کریمین شریفین دے نانا سہی فرمائے جس جوان نے کلمہ دے محمد تے پڑھے قرآن میرا دتا تحفہ قبول کیتس نماز میری نے صحیح ہوئی پڑھیس روزہ میرا دتا ہویا رکھیس زکات میری نے صحیح ہوئی مال جو کر دیس صحیح فرمائے زندگی وچ میں محمد دی صورت نس بنائی تے غیر فرنگی دی صورت تے ادا کو اپنائیس اللہ میری استدعا ہے جس نے میں محمد دی سنت کو ترک کی تھی وہ میرے وچو نہیں. من تشبہ بقوم فہو منہم. اللہ کلمہ میں محمد تے پڑھا ہس ساری زندگی میری شفاعت دا دعویٰ کرے نہ رہے تے شکل فرنگیا دی اپنائی ہس. اللہ آج اپنے محبوب کو 1,24,000 پیغمبراں دی صف وچ رسوا نہ کرے. 1,24,000 اے صحابہ دی صف وچ میں کو رسوا نہ کرے. 1,24,000 ولی اللہ غوث تے کتب دی صف وچ اپنے محبوب کو رسوا نہ کرے جس میرے امتی نے میں محمد دی صورت پسند نہیں کی تھی جہی قوم دی شکل اپنائی ہے. اللہ ہوں قوم وچ حقوق اٹھاویں تے کھڑا کرے. اور سید الکونین فرمان فرمائے مگر خیر خواہ نبی مجسمہ خیر خواہ نبی مجسمہ رحمت نبی آئے آئے جس کی شایا نشان انشاءاللہ فرمائے وما ارسلناک الا رحمت للعالمین. جڑے پہلو وچ سہی اے فرمان فرمائے ہن ادا دفاع بھی فرمائے نے. آپ نے فرمایا من احیا سنتی عند فساد امتی فلہ اجر مئت شہید او کما قال. سبز گنبد والے سہی فرمائے ایک ایسا وقت آسی زمانہ آسی دور آسی جڑے زمانے تے دور وچ قرب قیامت ندی میں محمد دی سنت میری امت دے اندر مردہ ہو ویسی دل مردہ تھی ویسے سنت مردہ تھی ویسی دور وچ جڑا میرا امتی میں محمد دی سنت مردہ کو زندہ کرے. صحیح فرمائے جاؤ فرشتیاں ہوں دے دروازے تے حکومت جو خوشخبری دے مبارک دے مبارک ہوئی میرے امتی آ اج تے میں محمد دی مردہ سنت کو زندہ کیتے ایویں سمجھ کے میں روزے وچ محمد کو زندہ کر چھو. سبحان اللہ لوگوں سچے یا جھوٹ بولو سچ ہے. او نبی دی سنت دے دشمنو سن لو میرے مدنی کریم دی وفاداری بھی سن لو. سید الکونین رحمت دو عالم نے فرمایا ایسے دور وچ جڑے دور وچ ماں کنو پھراواں کنو سوسائٹی والا کنو گھر والی کنو تانو تسنی تے مذاق حاصل تھیون ہوں دور وچ جڑا میرا امتی میں محمد دی مردہ سنت کو زندہ چاہ کرے او کو قیامت دے دن جب ساری دنیا چھوڑی کھڑی ہو سی میں محمد دے ہاتھ وچ ہاتھ پیس. اڑے دیکھو اڑے دیکھو نبی دا ہاتھ تے امتی دے ہاتھ چاہ سی اور تو سمے کوئی ہن سوچا جے دے ہاتھ کو نبی پکڑی کھڑے خدا ای کن حساب کن سی. بول بول سچے دل نال بول ایماندار ہیں جے کو نبی ہاتھ کتے چاہ ای کن خدا پچھ سی. میں قسم چاہ کے بیچا دا صحیح فرمائے قیامت دن میں محمد چاہے ایسے دور اس دکھے دور اس میں محمد دی سنت دے وار رکھے قیامت دن میں محمد دا حق پکڑے صرف ہاتھ نہ بگڑے سا خدا دی دربار کھیندا سا فالہو اجر و میات شہید 100 شہید دا ثواب ادھر رکھا وردہ بدلہ دی ویسا اکبر جہاد کرنے والے مجاہدہ دی صفج میں آپ محمد کھڑے سا.
ਬੰਦੀ ਅਗਰ ਸੁਣ ਨਵੀ ਸੀ ਫਰਮਾ ਜੀ ਦੇ ਚਿੱਟੇ ਵਾਲ ਹਨ ਕੁਤਵੇ ਦਾ ਮੇਰਾ ਫਰਮਾਨ ਸੁਣੇ ਸੀ ਤੇ ਉਹ ਪੂਰੇ ਚਾ ਕੀਤਨ ਕੁਤਰਾ ਮਾਰ ਕੇ ਤੋਬਾ ਕੀਤੇ ਸਹੀ ਫਰਮਾ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੀ ਦਰਬਾਰ ਚ ਆ ਕਰ ਸੀ ਉਹ ਸਰ ਸੱਚੀ ਖੜਾ ਹੋ ਸੀ ਸਰ ਸੱਚੀ ਖੜਾ ਹੋ ਸੀ ਲੱਕਦਾ ਖੜਾ ਹੋ ਸੀ ਸਰ ਕੱਲ ਤੇਰਾ ਤੇ ਗੁਨਾਹ ਵਿੱਚ ਮੁਲਵਸ ਹੋ ਸੀ ਜਬ ਨਿਗਾਹ ਕੁਦਰਤ ਉੱਠੀ ਉਹਦੇ ਚਿੱਟੇ ਵਾਲਾ ਤੇ ਪੋਸੀ ਖੁਦਾ ਕੋ ਇਵੇਂ ਹਯਾ ਸੀ ਚਿੱਟੇ ਵਾਲਾ ਕਰ ਜਿਵੇਂ ਕੁਆਰੀ ਔਰਤ ਮਰਦ ਕੋ ਦੇਖ ਕੇ ਸ਼ਰਮਾ ਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ ਤੋ ਅੱਲਾ ਫਰਮੈਸੀ ਜਬਰਾਇਲ ਮੈਂ ਕੋ ਵੀ ਇੱਕ ਹਯਾ ਤੇ ਸ਼ਰਮਾ ਦੇ ਤੇ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਇਸ ਬੈਂਕ ਨੇ ਸਾਫ਼ ਹੀ ਨਾ ਹਨ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਦਕੇ ਮਾਫ਼ ਕੀਤੇ ਕਿਉਂਕਿ ਮੁਹੰਮਦ ਕਨ ਖਿਲ ਕੇ ਆਦਮ ਤੱਕ ਸਾਰੇ ਅੰਬਿਆ ਦੀ ਚਿੱਠੀ ਡਾਲੀ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਕਨ ਖਿਲ ਕੇ ਛੋਟੇ ਸਾਹਿਬ ਤੱਕ 1,24,000 ਸਾਹਿਬਾਂ ਦੀ ਚਿੱਠੀ ਡਾਲੀ ਹੈ 1,24,000 ਵਲੀ ਦੀ ਚਿੱਠੀ ਡਾਲੀ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਚਿੱਠੇ ਵਾਲਾ ਕਨ ਹਯਾ ਦੇ ਹਿਸਾਬ ਦੇ ਨਾ ਅਲੀ ਕੋ ਵੀ ਹਿਸਾਬ ਮੇਰੀ ਜੰਨਤ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ